اعمال روز عرفہ سے ہو چکا ہے، اور اب ہمارے ہر دل عزیز مظہر عباس قاری قرآن دعائے عرفہ کی تلاوت کر رہے ہیں۔ ان کے برابر میں قبلہ رجب علی بغش صاحب تشریف فرما ہے، جو کہ مصائب محمد و آل محمد بیان کریں گے۔ اللهم لك الحمد كما خلقتني فجعلتني خلقا سويا رحمة بي، وقد كنت عن خلقي غنيا ربي بما برأتني، فعدلت فطرتي ربي بما أنشأتني، فأحسنت صورتي ربي بما أحسنت إلي، وفي نفسي عافيتني ربي بما وفقتني ربي بما أنعمت علي فهديتني۔ اے میرے